إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اي فلن تجد له وليا مرشدا ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له والذي لا ضد له ولا ند له لا مثل له ولا مثيل له لا وزير له ولا كفيل له لا شبه له ولا شبيه له لا ولد له ولا والد له وهو الواحد الفرد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا أما بعد فقد قال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا الى مغفره من ربكم وجنه عرضها السماوات والارض اعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين. والكاظمين الغيظ والعافين عن الناس. والله يحب المحسنين. صدقت يا ربنا. عن ابي هريره رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت او كما قال النبي عليه الصلاه والسلام: ان الله وملائكته يصلون على النبي. يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم سيدنا مولانا محمد جیارت مدینہ کی جیارت مدینہ کی دل میں ہے تمنا نہیں ہے میرے پاس سفر کی سمانا پڑین بال کمالی کشف جمالی حسن تجالی سلو علی و عالی حجر میں شجر میں تیرے رنگ ہے جدر دکھتا ہوں مولا

হাতে করে হাতের কাম পায়ে করে পায়ের পড়ে হাতে করে হাতের কাম পায়ে করে পায়ের কাম সবাই মিলিয়া বলো মুমিন সবাই মিলিয়া বলো মুমিন আল্লাহ জাতি নামলা ইহ ই لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله، صلى الله عليه وسلم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. وقال الشاعر: غرس نتنب فيك قريفيل بامات. بي غر سنت نبوی کے کورے پیرو بھی اموت سے نکل جائے گفے اس کا سفینہ توفہ سے نکل جائے گفیں اس کا سفینہ